السلام علیکم۔ منی چینل ءَ سبسکرائب بکنے اور لائک بکنے۔ ما مرچی پدا شمے دیما یک پیت والا دوچے آورتا، چیا مزنینانی، کسانینانی دوچ پیسرا ما شمے واسا آورتا، چو مزنینانی دل کار مبی کہ مزنیں مردمے اگر شما وتی واسا چے کنگا، اشی منی واسا نہ بنائینتا ویڈیو، ما آیانی واسا بھی اشی بنائینتا، گراندپے دوچے، بچارتے کالی سیاہ سرا دوتکا، ماشاءاللہ باز جلوہ لگگئی، دو دو پیت ما جتا، بچا پر در پچ کتا اور پدا سبورا دوچ پک کتا۔ پندول پشتا بچارتے، پندول توکا انچو ما چار پیت جتا اور بچا پر درے پچ کتا اور پٹاں اشی بچارے، پٹاں کالی ما دو سیاہیں پیت برتا، گندگا جالار جلوہ دے گیا، پورا جالاراں، بلے جالار نیا، حالانکہ ای پیتاں سک باز وش لگگئی۔ شلوار نیمگا انچو بروئے، شلوار بچارے ما انچو چار پیتاں لگتگاں اور باز مردم ای پیتاں مشین سرا ہم دنگو، مشین سرا دوچنتے اور پدا سبر دوچاں دوچاں، بلے ما ادا دستی دوتکگاں۔ ماشاءاللہ باز جلوہ ناکے، اے جیگ توک انتے، جیگ در کسان بیتا، ما گڑا ٹکے اے دیما کتا اور ٹکے آ دیما کتا۔ بچارتے باز جلوہ ناکے، ما امید کناں شمارا اے بھی دوست بی اے پیتی دوچ۔ انشاءاللہ شمے واسا وشی وشی ویڈیو ما کاراں، بلے منی چینل ءَ سبسکرائب بکنے شائستہ بلوچ ءَ اور لائک بکنتی، انشاءاللہ شمارا پسند بی۔ باز یک وشی شوقی پیتے دوچے، اشی ناما کنا نوٹو، بلے گوادر والا ای گوشا نوٹو، بلکہ مئے نیمگا ادا دگہ گوشنتی، اگہ شمے نیمگا دگہ نامے دینتی، بلے گوادر والا گوشنتی نوٹو۔ اے گوادر طرزا ما دوتکا، چار کلر پیتا ماشاءاللہ، اشی بچارے، اے گد مہندی شیزی، اشی سرا اے کلر پیت ماشاءاللہ باز جلوہ ناکا۔ اے آستیک انتے، آستیکانا ما ڈبل رندا، دو رندا جتگا، ہپت ہشت پیت کتگا۔ اور سبورا یک یک کانچے ما جتا، بچا باز جلوہ ناکا، کانچ مزنیں کانچا ڈنا بہ گیا، باز خوبصورت لگ گیا۔ اے پندولا بچارتے باز جلوہ ناکے خوبصورتے۔ اے دوچے نام نوٹوپے اور شی کلر بندیکاں بچارے گد سرا سک باز وش کپتگا۔ اور شی پٹان نیمگا بروئے، شی پٹاں بچارے، شی پٹ گوادری پٹاں۔ ادا مئے ادا تربت نیمگا اشانا بارگی کلر بارگ بارگ دوچنتے، بلے آ گوادرا مزن مزنا دوچنتے۔ اے گوادری پٹاں باز خوبصورت اور باز جلوہ ناکے۔ اے گد سرا اے کلر بندیک سک باز وش لگگایا۔ اے شلوار انتے انچو دوتکا، شی دوچک باز ایزی، زیادہ ٹائم نہ بائے۔ سک باز وش لگگئی۔ امید کناں شمارا سک باز وش دوست بی۔ انشاءاللہ دگہ بھی دیما شمے واسا ویڈیو بنائینا وشی وشی پیت والا اور دوچی درکا۔ انشاءاللہ امید شمارا پسند بی۔